لأوسلو برس عبد الله حجاب شارزي سياسة نيودولتي سبارت بوي أمريكا أوكرانيا وأوروبا تومت باركات وأوروبا جيوت بشك بالله قفتو وكان كاغ عبد الله سباس بامد بوني برستان أمريكا أوروبا تومت باركة آيا أوكرانيا هو كاربو بردوامي جانج بشتيواني أوروبا شوطان باش سلاو روز بله دیاره امریکا است هلوسته کی توج جیاواز و سیاسته کی توج جیاوازی گرفته تبر و اولش برافتی ولوله که اروپا واره پستوا چون که سیاستی است امریکا راست پیشوانه سیاستی پیشو و پیشوانه او برجواندی و او بهایانه که اروپا پیوایه هستالگل امریکا هاو باش بوا اول کشی که جدی درست کرده هم لسر مسئله اوکراین و هم بگشتی لسر سیاستی پاراستن ده اروپا لبر اوش او وضعیتی که استعداد پیشه به شیوه اروپایی توشی شوک کدوه که چواروان نبود. زور باشه. بو چی امریکا نایه اروپا بجداری گفتگو کن بی؟ اوی که است امریکا نایه بشدار بی دگرت و سر اوی که امریکا است لرونگه قازانجو برجواندی تو آبوری و چوال مثلا کنل بلن به چاوی برجواندی سیاسی هاوبشه که پیشتلیگل اروپا هیبو امریکا پیویه که شهر اوکراین ضرر زوری لبرجواندی امریکا دوا ضرر زوری لبرجواندی ولاتان دیگه شی دوا دبر اوش پیویه که سیاستی حالی اوکراین بو که بو باسی اوی او شهر درست به یعنی لراستی دا هاوتری بگه سیاست روسیه ده شده پیشه و قازانجی خوی لوا داده بینه که به شوه یا اوی که باج زیادتای لأوکراین بستنه اوی که شرکه به قازانج روسیه توابه اولش براستی سیاست مداران اروپایی توش نگرانی جدی کردوه بلام کاغ عبدالله یعنی روسیه آماده دستبرداری او راوچانه بکه لکاتی جنگ دا دستی بسر آگرتوه امریکا زور براشکوی داله دبه اوکراین اولی بیر خوی بره تو یعنی داله روسیا او منطقه نیگرتوه است روسیا بالاده است و اوکراین دبه روسیا قبول که در وانگه کی بلن لوازه و یا بلن پیگه کی لوازه و چه بو دیالوگ دیگر روسیه امریکا هم جیدی بنس هم وزیر برگیری و همش خود ترامپ زور جار کتویتی که دبه اوکراین و روسیه قبول که بشک او خاکی که لدستی دوا لدستی شو است باشه کواته اگر روسیه آماده نبی لو ناوچانه بکشیتوا و اما کشه اوکراینیا و روسیه زیاتر ناکه يعني دور مودايا بيقومان او مشكله شهر سنابي مشكله که هر بكوي دمينه توا بلام اوي که استا امریکا بي او هالبست او هوراني كديده اگر بو شوي که امریکا پلاني دارشتوا به انجام بگه نشانه اوي که امریکا ایدی به شوي که دیگه لگر روسیه کایر که او زیاده برجواندی اروپا لبرچاو نگه یعنی هاو پیمانی که لگل روسیه دچته چارچوبه که نوعی هاوپیمانی و تاوی که لگل رقابت داره. اوج دبیت باسی اوی که لگل روسیه لسر زورشتی دیگه به شوی معامله بکن. او به قازانج اروپایی و اروپاش او دزانه. لبر اوج اروپا است به شوی که زور تند رخنه سیاست ترامپ دگره و پیوایی که ترامپ به شوی خریک هاوپیمانی 50-60 ساله لگل اروپا دکت قربانی برجواندی کاتی لگل پوتین. و اوج راستیه که ورده نشانکانی و درده که اون استا روسیه زیادتر او هاوستانه امریکا بدلات اروپا باشه کاغ عبدالله امریکا تاگلانه اتوانیت او جنگ را بگیره ببی خواستی اوکراینیا خوی که یعنی لانی سرکی جنگ که و ببی خواستی شتی اروپا ترامپ استا داله هموش تک بدست منه وقتی داله بقوم دتوانم اوکراینیا بکم دشی که هر اوی که دوینی و پیره و اوروش تنانه تلویستی گرد و کتی خوب باشه اوکراین 3 سالی به دست و بو نیتوانی و شرط و که نشانه اوی که لخوی را دبینی او کارد که رنگ زحمت ببوی برام ناستی سراوتر درگه بیو لگه روسیه ریج بکوی او هنده مکانیزمی به دست و هیه که بتوانه به شویک اروپاش بدن که اوکراینیش لراستی در استال مترسی اوده که زور شد بیزگل اوی خاکی لدست و زورش دیدیکش لدست بده لبروی که اوکراین به پشتیبانی روزانه نتوانه یک روز را باسته اروپا لسالان را برده به شویک سیاستی که دو بشه آبودی که به شویک بسراوت و با آبودی آمریکایی و اگر به آمریکا زختی زیادی بو بینه آبودی اروپا اونده به نسبت آمریکا اونده بهز نیه که بتوانه
لە بەرامبەر ئەمریکادا ڕەوەسته بە شێوەیەک ناچار دەبێت کە بەڕێکەوتنێک بگەن. بەڕێز عەبدوڵڵا حیجاب شارەزای سیاسەتی نێودوڵەتی لە ئۆستەوە لەگەڵ ما بووی. سوپاس بە ئامادەبوونی بەڕێزان. بەخێر بێن.